وضعنا الحالي؟ بالوضع الحالي اني راسي راح ينفجر، راح اطب ارتاح شوية بين ما يوصل. ما تجوز النسوان. ابو حروف، انا ابد ما مرتاح، احس اكو لعبه. طب قرار رجل تحترم هذا الموضوع، انا خاف من النقاش بيش سوالف. قراري واحد ما يتغير. امي تدري بيها ايش قد متدينه وتخاف رب العالمين، خيرتها بالمكان. شو تقول اخابرها وتاخذ لنا خيره؟ دعت امي. الله يحفظها لك. براحتك حيدر، خابرها. الو، هاي يمه شلونك؟ انا بخير يمه. يمه طالعين بواجب ومحتاجين دعائك فدوه. ونريد من ايدك هاي الحلوة بس تاخذينا خيره. يلا بدك تكملين اتصلي علي. انتظرك. حبيبتي حبيبتي بالسلامة بالسلامة. بس اشوف شلون خيره امي بالمضبوط. ما وصل؟ يعني قريب الجراج. إذا احنا هيك مكتوب في الأيدي وما نعرف شو نسوي، ليش خليناه يجي؟ شيخنا تريد نخابره يرجع؟ لحد الآن ما حد يدري والخبر ما واصل. وكينو تعرف شغلك وياه، والموضوع كله لحد الآن ينتهي مجرد شك. ايه مجرد شك. لا لا لا، مو مجرد شك، أنا بديت أتيقن. بس هو ذكي. ايه هو ذكي. والله ما أدري ما أدري ما أدري. أبا بس اهدأ اهدأ شيخنا، اهدأ الله يخليك. أنا أشوف إنه فكرتك جدا صحيحة. خلينا نخابره يرجع وخلينا نخلص. ايه خابره خابره خابره.